ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دے صدری ارشاد اللہ سر عبد الغفار ذاکر اللہ فاروقی عامر الہی خان زارا ذاکر اللہ فاروقی عامر الہی خان زارا پرویز و خیال محمد و شکت خان دے جان نثارا نواب منور حاجی وقار بلریا ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دے فضل الہی عبداللہ جان کا ابرار خانہ دے ڈاکٹر افتخار کا ایاز خان کا گجر خانہ فرمان نعمان عادل الیاس عبدالصمدی شانہ فرمان علی عادل الیاس عبدالصمدی شانہ ناہید رحمان محمد ابراہیم پر اکڑ سواد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد زہیب محمد حسن محمد ریاض و حماد خانہ سلیم بٹو شکر شیراز مجید و جمروز خانہ عدنان علی خلیل رحمان جمیل مجاہد خانہ عدنان خلیل رحمان جمیل زاہد مجاہد خانہ امتیاز سمیع اللہ شوقت علی دڑ مراد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد سردار پرویز ارشد و احتشام عاقب نواز شکیل بابو سردار زائد شہزادی ساغاز راشد عبدالشکور و گل چمنی دے اعزاز راشد عبدالشکور و گل چمنی دے اعزاز شیراز غلام حسین دے سعد الحق ڈاکٹر سجاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد د مینې محبت تعظیم نډک دغه تنظیم دے
فلا بے بود پار دے بے مثل دے عظیم دے دا ہر غریب انسان پا ہر یو درد باندے مغموم دے تمام انسانیت لرا سبق دے دا جہاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دا پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دا کنڈو یتیمانو دا بے وسو مسکینانو دا کنڈو یتیمانو دا بے وسو مسکینانو خدمت دا فقراو دوی پا فخر کری زوانانو پزڑ باندی ارمان کل پریگ دی دا یتیمانو تعلیم کے تغاول کوی دا صاحب اولاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد تعلیم کے تعاون کوی دا صاحب اولاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد پلاس کے لا سنانن کے دی خپ اخلاص پلاسو کلا سنائنن کی دی پا اخلاص اللہ رب العزت دا فضل کڑے دنن خاص پا منا محبت ورکوی ہر چاہت دوی لاس ہر چاہت ورسیگی پا مثال کا دبا دوی تل دے زندہ با دوی تل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دا پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد احسان اللہ فاروقہ سر جنت پا عبادت دے اللہ چھ ملاویگی پری دنیا باندے خدمت دے وحدت دے اخوت دے یا پیغام دے جمعیت دے احساس سر اخلاص با ہمیشہ ورکوی داد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد ویتل دے زندہ باد دا پکھل ویلفیئر سوسائٹی مشن دے آزاد ویتل دے زندہ باد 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 دا ټول مسلمانانو په خدمت کې دغه یو اپیل دی چې د پکھل ویلفیئر سوسایټي سره د انسانیت د خدمت د پاره تعاون هم کوي پکې شامل شي او په دغه نیت شامل شي چې دا د علماو د خو خلکو پلاسو کې یو تنظیم دی او یقینا چې کم د علماو سره وابسته خلک دي نو هغه بچره هم ستاسو په مالونو باندې خیانت اونکي بلکې دا امانت بخپل حقدار ترسي الله دې تاسو ټولو خاد او آباد ساتي امين